شۇ ئاسماندىن چۈشكەن بىزنىڭ روھىمىزنىڭ ئوزۇقلۇقى بولغان كۇتۇبى ساماۋىيە، دۇنيا دۇنيا بولۇپ، ھەزرىتى ئادەمدىن تارتىپ بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغىچە 104 كىتاب چۈشكەن. ئاسماندىن جۇمۇ 104 كىتاب چۈشكەن. دۇنيانىڭ ئىسلاھى، جەمئىيەتنىڭ ئىسلاھى، جەمئىيەت ئىسلاھات ئېلىپ بېرىش، پەيغەمبەرنىڭكى ئادالەت بەرپا قىلىش ئۈچۈن 104 كىتاب چۈشكەن. ھەزرىتى ئادەمگە 10 دەپتەر قانۇن. ئادەم ئەلەيھىسسالامغا، ئىدرىس ئەلەيھىسسالامغا 30 دەپتەر، شىس ئەلەيھىسسالامغا 50 دەپتەر، ئىبراھىم ئەلەيھىسسالامغا 10 دەپتەر، 100 بولدىمۇ؟ مۇسا ئەلەيھىسسالامغا تەۋرات، ھېلىقى داۋۇت ئەلەيھىسسالامغا زەبۇر، ئىسا ئەلەيھىسسالامغا ئىنجىل، بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام قۇرئان. دۇنيا دۇنيا بولۇپ، 104 كىتاب چۈشتى جۇما. گەپلەم بولسا، بۇ، بۇنداق پىكرى بۇزۇق، تەھلىلى بۇزۇق، مۇنداق ئادەمنىڭ گېپى گەپ ئەمەس. دۇنيا دۇنيا بولۇپ، كىتاب چۈشكەن كىتابنىڭ سانى بار. ئۇ كىتاب نېمىشقا چۈشتى؟ دۇنيانى ئىسلاھات ئېلىپ بېرىش. جەمئىيەتتە، يەر يۈزىدە ئادالەت بەرپا قىلىش ئۈچۈن چۈشكەن كىتاب بۇ. مۇشۇ ھەممىسى ئىنسانىيەتنىڭ ھېلىقى بەدىنىدىكى مالايىكىلىك قۇۋۋەتنىڭ ئوزۇقى بولسۇن ئۈچۈن ئېنى چۈشۈردى. شۇنى بىز تاپشۇرۇۋېلىشقا كەلگەندە پەيغەمبەرنىڭ ۋاسىتىسى بىلەن تاپشۇرۇۋالىمىز ئەمدى. خۇدادىن بىز بىۋاسىتە تاپشۇرۇۋالغان قۇۋۋەت بىزدە يوق. شۇڭا ئېنى تاپشۇرۇۋېلىشقا بىز پەيغەمبەرگە موھتاج دەپ بىز دۇنيا تارىخىدا، دۇنيا دۇنيا بولۇپ، تا ھەزرىتى ئادەمدىن نېمىگە بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغا كەلگۈچىلىك سان ساناقسىز پەيغەمبەر دۇنياغا كەلگەن. ھەممىسى ئاللا تەرەپتىن. بىز بۇنىڭغا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا مۇئەييەن سان بېكىتمەيمىز، سان توختاتمايمىز. بىر ئېنىقلاشتا 124 مىڭ پەيغەمبەرنىڭ سانى، بىر ئېنىقلاشتا 224 مىڭ. شۇڭا بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا سانغا ئىمان كەلتۈرمەيمىز. ئەۋۋەلقىسى ھەزرىتى ئادەم، ئەڭ ئاخىرقىسى بىزنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالام، بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇشۇ ئىككىسى قوشۇقلۇق ئوتتۇرىدىكى پەيغەمبەرنىڭ ھەممىسىگە ئامەننا، ھەممىسىگە ئىمان كەلتۈردۇق دەيمىز. نېمىشقا؟ 124 مىڭ دەپ سانغا ئىمان كەلتۈرۈپ قويساق، خۇدا ئەۋەتكەن پەيغەمبەرنىڭ سانى 224 مىڭ بولسا، بۇ توغرا ئەمەس. بىز 100 مىڭ پەيغەمبەرنى پەيغەمبەر تەركىبىدىن چىقىرىۋاتساق، 100 مىڭ ئەمەس، بىر پەيغەمبەرگە ئىمان كەلتۈرمىسەك، ئىمانىمىز مەقبۇل بولىدىغان ئىمان ئەمەس. شۇڭا بىز ئەنە بۇنى 224 مىڭغا كەلتۈرۈلە ئانداق بولسا دېسەك، 224 مىڭ پەيغەمبەرگە ئىمان كەلتۈرگەن ۋاقتىمىزدا، ئەگەر خۇدا ئەۋەتكەن پەيغەمبەر 124 مىڭ بولغان بولسا، 100 مىڭ كىشىنى پەيغەمبەر ئەمەس كىشىنى پەيغەمبەر تەركىبىگە كىرگۈزۈۋالغان بولىمىز. بۇ يەنە توغرا ئەمەس. مۇشۇ نۇقتىدىن قاراپ، بىز ئەڭ ئېتىدال، ئەۋسەت بولغان يول، مۆتىدىل بولغان يول، نورمالنىي بولغان يول، بىز شۇ پەيغەمبەرنى، ھەزرىتى ئادەم، بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام ئوتتۇرىسىدىكى ھەممە پەيغەمبەر ئاللا تەرەپتىن دەپلا ئىمان كەلتۈرسەك، توپتوغرا ئىمان كەلتۈرگەن بولىمىز. مانا چۈشىنىپ قالدۇق. مۇشۇنىڭ ھەممىسى ئىنسانىيەتنىڭ روھىي ئوزۇقلۇقى بولغان كۇتۇبى ساماۋىيىنى ئىنسانلارغا يەتكۈزۈش ئۈچۈن ئاللا تەرەپتىن ئەۋەتىلگەن.